نجتهد وربعي مجتهدين في سبيل ان نوفي معكم. لان كان جاء تكميل فحنا ان شاء الله اهله، ولان كان جاء شيء منا ولا منا فانتم كرمكم اللي وصلكم لهنا عندنا وسام على صدورنا وتعذرونا. والله ثم والله ثم والله اني كل رجال يدخل علي مع الباب هذا اللي معزة وتقدير، والرياجيل كلهم عندي مقاس واحد وربعي مجتهدين. والشيء الحضور هذا الكثيف اللي انتم شايفينه ترى هذا ما هو من مجهودي، هذا مجهود الله سبحانه وتعالى. وباسمكم جميعا نرحب بحضرات الضباط الذين حضروا معي، ومن ضمنهم العميد نايف بن سويلم الجهني قائد مشاة البحرية بالأسطول الغربي، ومن ضمنهم العميد نواف بن عواض القمي، والعميد أحمد بن مبارك المجنوني، والعميد عبد العزيز بن محمد بن مرزوق الزبيدي، وسعادة العميد يحيى بن علي النعمي، وسعادة العقيد سعيد بن موسى الزهراني، وسعادة المقدم رشيد العياضي، والمقدم جويمل. وكلكم تاج على راسي. انا رحبت بالضباط ما هو لاجل مصالح شخصية يقسم بالله، لكن رحبت بالضباط لانهم ضيوف علي وعليكم. وارحب بالشيوخ، وارحب بالمسؤولين، وارحب بالقضاة. موجود القاضي عبد المجيد القريبري حياة الله، وموجودين الشيوخ كلهم وسام فخر. يا الربع في زواميل جاهزة، زمالة البلاديه جاهزة، يتفضلون. ومن بعد زمالة البلاديه زمالة السماليل، اسمح لي طبعا، وبعد زمالة السماليل في زمالة جاهزة. وحياكم الله. اعذرونا ثم اعذرونا.